میرا تریجھا دن ہا جعفر دی وفات دے بعد، تریجھا دن ہا، انتظار تھی سکدی تھی، میرے نال ڳالھ کر سکدی، لیکن او سمجھے ہن کہ وݙا گھر، وݙا گھر اساں بھی ہوں۔ میں جعفر خان دے گھر ہوں، یہ مقصود خان دے گھر ہے، سمجھے؟ کوئی اتھاں ٹھیکہ کہیں دا نہیں ہے۔ اگر ریسپیکٹ تساں کوں چاہیے، بلکہ جیندے نال ریسپیکٹ ݙیوݨا بندہ پہلے سکھے۔ اور جیڑھے طریقے نال یہ الیکشن لڑی ڳئی ہے، جیویں انڈیا اور پاکستان دی جنگ ہووے۔ السلام علیکم۔ وعلیکم۔ میم، ساریں کنے پہلے تو مبارکباد۔ خیر مبارک بیٹا۔ کینجھا رہ ڳیا کل دا ݙینہہ؟ اپݨے نال مقابلہ ہے؟ نہیں، میرے اپݨے نہیں ہن۔ اپݨے ای جیڑھے تنگ نہیں کریندے۔ اپݨی فیملی میں؟ او جعفر خان the family the ہن۔ میرے یہ ہن فیملی، جیندے رشتے میرے نال بݨا ݙتے ہن، وہ رشتے ہن۔ جیڑھے عوام میرے نال کھڑا تھی ڳئے، وہ میرے رشتے ہن۔ سمجھے؟ اپݨے وچ تساں کوں اپݨا پن بھی ہووے۔ سر، ایویں ڳالھ ہے؟ بالکل ایویں ہے۔ ضروری تے نہیں رشتہ داری ہے تے اپݨے ہی ہوون۔ رشتہ دار ہی پرائے ہوندے ہن، اولاد ہی پرائی تھی ویندی ہے۔ نال اپݨے تے او ہوندے ہن جیڑھے نال کھڑے ہن اوکھے وقت وچ، مشکل وقت وچ۔ اینجھے ویلے بی بی کوں کلھا ݙیکھ کے تے بجائے اے جو اوندے سر تے ہتھ رکھن، اوندے دشمن بݨ کھڑے ہن۔ اے کینجھے اپݨے ہن؟ کینڈیڈیٹ نہ اٹھا لینا؟ پتہ نہیں انہاں دے کیا ارادہ ہا، لیکن اچھا، ہاں، نہیں، صرف او نہ، میرا تریجھا دن ہا جعفر دی وفات دے بعد، تریجھا دن ہا، انتظار تھی سکدی تھی، میرے نال ڳالھ کر سکدی، لیکن او سمجھے ہن کہ وݙا گھر، وݙا گھر اساں بھی ہوں۔ میں جعفر خان دے گھر ہوں، یہ مقصود خان دے گھر ہے، سمجھے؟ کوئی اتھاں ٹھیکہ کہیں دا نہیں ہے۔ اگر ریسپیکٹ تساں کوں چاہیے، بلکہ جیندے نال ریسپیکٹ ݙیوݨا بندہ پہلے سکھے۔ اور جیڑھے طریقے نال یہ الیکشن لڑی ڳئی ہے، جیویں انڈیا اور پاکستان دی جنگ ہووے، جیڑھے میرے عوام کوں، میرے بھرائے کوں، جعفر دی دل اور جگر کوں جیڑھے انہاں تنگ کیتی ہے، بعد وچ پتہ لڳسے نا۔ یہ طریقہ نہیں ہوندی سیاست۔ اڄ اگر انہاں کوں اگر لڑنا بھی ہا، تھوڑا سا ڈگنیٹی نال لڑنا چاہیے تھا، یہ طریقے نال۔ اتنا ٹف ٹائم ہے، کافی سارے جھگڑے بھی تھیندے ہن۔ اڳوں دا کیا سوچے وے؟ کیا الیکشن لڑسو؟ وہ تو ٹائم ݙسیسی، حالی تو میں کوئی کو انجوائے کرݨ دے، انشاءاللہ، انشاءاللہ۔ Thank you, thank you. Thank you. Thank you, sir.